خالد خوجه تبخير هاتي دسبيكي از دخوازم اشتا بپرسم سدما سرکا جی سردانوا بو هريما كردستاني چیه؟ كان هناك طلب بري دخوازيك ائتلافي جالي مواجي سروكاتي هريمي رهبو كو ام في سرداني رابن و ايرو او سردان بيك خات افنه كم سردانا بوزيشونا سوريا اس بخوا دشاندك بري دا اندام بوم كو بسروكاتي عبد الباسط سيدا سروكي انجمن اجتماعيه سوريا هاتبون فر وش دسبيكا دا مزراندنا بوزيشونا سوريا و تكليل ما بهريمي را تكليل باشو ارينينا بشگریا هرمه جدوزا گلی سوریه را جدسپیکا شورشا سوریه و هیا بشگریا سروکاتی هرمه خورد بو بتر جه 300,000 پنابرین ما هاتن ناف هرمه جبروان بویرین لباکوری سوریه وکا چاوا ولاتین سوریه لدورین دن بری خدانه ولاتین دردوری جبر و کجی مسپاسیا هرمه کر کو بباری میوانداریا پنابرین سوریه رادبه هفدیتنامه لگل جناب سروک مسعود بارزانی هفدیتنکه ارینی بو گلک مجار هاتن بحث کرن ین ناف سوریه و ین هرمه و ناف دولتی جی گوتو بیش ببرفراهی هاتا کرن و شیروواج علی جناب سروک و هاتن کرن و مفیده جی کر و گوهرتنین هری داویه هاتن نرخاندن بتایبتی پشتی سردانا جناب سروک جی سعودیه را بری کو ام بری خوابدن سعودیه جبو ما گلک گرنگ بو کو ام لنرینا سروک بارزانی درباری چاره سرکرنا پرسا سوریه دا گهدار بن كانت هناك تحليلات من قبل السيد دكتور إذا تكاره ببرفره سربي جفيني جمرة بآخبة وخالين هاري جرينج جوا لسر قفتو جوكر الأكثر أهمية التي تم مناقشتها في هذا وكا تودزاني روشا سوري أمنها نيزي صالا بينجان دبن روشك مينا كانتونا لناف عرض سوري هيا لباكوري سوري كانتون هنا وبناف كانتون للجزيرة جالي هزن بي ديفا تيريفا برن هروسا كانتون داعش جي هنا دقل في جيدا دفرن دور بيجكري لناف سوري هنا تواهيا وان تشتان باندوري دكن بالتايبتي بشتي دستي وردانا الروسية لسوريا باندوري ويد بيشكشكرنا چارة سريا سياسي ده هيا رئیسدار سروک بارزانی گلکی گرنگی ده گوهرتنین هری داوی لسوریه جبو ما گلکی گرنگه کو امنها لبر آوا کرنا فرمانداریه کلشکریه هفشن جارتشا آزاد را گلکی گرنگه کو کرد وکا تودزانی انجمن اجتماعیه کردی یک جپیکاتین ائتلافان اجتماعیه هیزن شورش اپوزیسیون سوریه کو باندورا کردان د پیکاته لشکری ده هبه کو او هیزن کردی ین دبن سیوان اجتماعی ده و لګور انسیاتیف ائتلافي د ویرولا کوان هبه د پیکاینا فرمانداریا بلنتا لشکری ده مهم جدا ان المكون الكردي وكما تعلم المجلس الوطني وكا استيج هشتم قود دمك نيزيك دا وارتشك نو بأفاكرن وكرد جيتي دا باش داربن ومجارة بشمرجين روجاواي كردستاني قول باشور كردستاني دمينين وقفتو جوكر طرح هذا اف مجارات بحث كرن امنها بحثا قناغا وجهز دكن بيغمان نرينا ائتلافي او كوارتيشا سوريا ببشدارية تواهية بيكاتين سوريا با ونبتني هزين لشگري هرو صاري وبريا سيفيل جي وبشدارية تواهية بيكاتين گلي سوريا با كورت بيكاتيك سركية چل جمع وك ائتلافا بوزيشوني وهروها دسبيكا شورشي دا چالاقوانين كورد رولكاوان يا خورت هبو و دبر هفکرنا گلو هیزن خوجهی دا جبو رزگاربون جده سلاداریا دکتاتوری ام دخوازن افکد و هولدان ببن یکو دبن یک سیوانی دبن من الحكم الدكتاتوري نريد لهذه الجهود أن تتوحد كو أمورن سر مجارة كانتونان روجاواي كردستاني كونها كاريخوا بريبا دبن ونشاوا لقلبا كانتونان رفتار دكن وانا جيت بحثا دانوستاندنا لقل بيشمرجين روجاواي كردستاني كر نارينا واتشيا لقل يبقى قونها شركي دجوار الهمبر داعش دكا ونها امريكا جي قفتو دانوستاندني لقل يكنين باراستنا قال دكا قوات حماية الشعب التي هي الآن موجودة في غرب كردستان هناك طبعا حالة فوضى سببها بسروبريك هيا كو دست رژیم تدهبو گل پرانیا دافرین سوریه هيا چند آلیان فدا جوی بسروبری دیتن و یک جوانجی هیزن یکینه پاراستنا گله کو اف کانتون دا مزراندنه امل ویرو شید نرن وکر روشک نرینی و نتندرست اف کانتون دمکینه جبر وی که تشتی کو ام دناف چارەسەریە سیاسی قۆناغا وەگوهێز دەدخوازن کو هەبوونا وان کانتۆنان یاسایی نەبە جبر کو ئەو نەڕەوانە هەبوونا خوا ji bêserûberiyê standiye و hegeran bixwazin
جروشا بسروبریه بربروشا كآرام وتناهية بچن دوی بشتاریک هبه لگور هلبجارتنا که دموکرات جبو تواهیا پیکاتنین گلی سوریه را دریو برناوان دورانده به و دوی چارچوی دامری کفتنک بانجمان اجتماعی کردی را امزکریه درباره چوانیه بریو برناوان دورانده و من ناواندیه اداری قبول کرد که تواهیا پیکاتیان تیده بشتار بن الگور میکانیزمین هلبجارتنین دموکراتیک کو اف یک نهال کانتونا نایدیتن جبروی که ام دبینن کو او دمکینه و نراستن هگر ام بخوازن بری خوابدن قناغ وگهزو وگهستنا سیاسی اشتیان سوریه دوی اف یک برازیبون و لحفکرنا تواهیا پیکاتنگل سوریه با هر وصاب میکانیزمین هلبجارتنی با واعترفنا باللامركزية الإدارية. معناته رح انتقل للسؤال الثاني انه في مؤتمر الرياض رياضي دا گوچند روژه بی و بیل دارخستن ونی بحثا وان کانتونان بکن یا نا ونی وان کانتونان دقناغا و گوهز دا رد بکن مراحل المقبله بێگومان کانتۆن ناین قبول کردن جبەر گۆچ کانتۆن لە چ بەشێکی حردێ سووریە بە ڕەوابوونێ دەدە پێکاتێن دن کو ئەو ژی کانتۆنین خوا چێ بکەن و ئەڤ ڕۆژ وەکە من گوت نەڕاستە جبەر vê em di dema ku di Kongreya Riyadê de behsa pêkhatên qonaxa veguhêz li Sûriyê gotûbêj bikin em ê vê rewşê jî gotûbêj bikin nerîna me zelal e ne bi tenê dê tîlafê de berî tîlafê de Encumena Niştimaniya Sûriyê de kongreyeke me li Qahîra hebû û me çend belgeh û biryar derxistin ku navê belgehên Qahîra li wan hate kirin ku me tê de têkez kir li ser yekîtiya erda Sûriyê û me got nenavendiya îdariye ne siyasî ye û ji tevahiya pêkhatên gelê Sûriyê re heman maf û erk hene yekîtiya xa Sûriyê jî bingeh e lê divê desalat ji hev bêne cudakirin li Sûriya nû de وأن لجميع دكتور اذا تحدثنا الان عن ونشاو مؤتمر هاتن الرياض دعوت كرن بو كونغرا رياضي وكا ائتلافي ينجي وكا كسن دناف ائتلافي ده اشخاص ضمن الائتلاف الدعوة وجهت و خوندن جی تیلاف و سروکاتی ائتلاف ره باوی کی فرمی هات مجی شاندا ائتلاف پیک آنی و ما اف یک بنویسه که فرمی جو وزارت درو سعودی را شاند و اف شاندا کو سروکاتی ائتلاف دکه او پیک آنی بو هات قبول کرن اهم خالن هري النقاط جرين التي كوني دبي كونغري دا گفتگو بكن چنا من مؤتمر الرياض هو أن تجتمع ارمانج کنگره ریاضی او کو پوزیشن سوریه بگه بلگه که هفبش د درباری پیکاتین قناغه و گوهز لسوریه ده وکاتو دزانی گلک جوینو لهفکرن د ناوبره الین پوزیشن سوریه ده چه بونه رکفتنه کما به دسته تنسیق رهبو کوج 13 خالان پیک هاتبو هر وکا ویره کفتنجی کنگره کما یا هفبش بشپولا آواکرنا دولت رهبو هر وصال گل آلین لشگری ما چند بلگه درباری بریوچونا جوینا ژنیف و چارەسەریya سیاسی de derxistin û gelek balgeh derketin çi ji alî saziyên civaka sivîl û çi jî ji alî pêkhatiyên siyasî ve. Niha tevahiya van aliyan wê li Riyadê bicivin wê li ser balgeyeke girtî li hev bikin û ev balgeh werê pêşanderê qonaxa veguhêz be li Sûriyê. وثيقة واحدة ستكون هذه الوثيقة هي البوصلة للمرحلة الانتقالية في سوريا. دكتور بشار الاسد تيغوتن جو اف كونغر تاني بو يكيتيا نارينا اوبوزيسيون السوري لسر باشاروجا بشار الاسد د قناغا بغوهز ده نارينا اوبوزيسيون السوري تشيا سر باشاروجا بشار الاسد ائتلاف لمصير الاسد في المرحله الانتقاليه التي يتم الاتفاق عليها الان بين القوى الكبرى في طبعا مصير الأسد هي نقطة جوهرية في المرحلة الانتقالية وموقف بێگومان چارنویسا ئەسەد خالەکە جەوهەریەت قۆناغا وەگوهێزدا هەڵوێستا تیلافێژی دەvê mijarê bi cîwar e nabe qonaxa veguhêzde bi tenê rojekê rola Esed hebe nabe em rawabûnê bidin mayîna Esed heger bi desalateke simbolîk be jî em nikarin wî ji wan tawanên ku derheqê gelê Sûrî de kirin bêtawan derxînin ji ber vê yekê ew ji bo me tawankarê şer e ew kesên herî nêzîkî wî ku biryara êrişên bermîlên teqîner û çekên kîmawî û mûşekên palîstî li dijî gelê Sûrî dane bêguman divê bêne darizandin divê Sûriya nû bêava kirin rast e çend projeyên me mîna aştiya civakî hene
لی دناف دادمندیا و گوهز ده دوید تواهی آوان کسان بین دارزاندن کو تاوان لهمبرگلی سوریه کرنه و بریار دانه بو انجام دانا وان تاوانان هگر اف نبه ام نکارن بحثا قوناغا تناهی و آرامیه بکن هگر ام وان تاوانکارن کو بتاوان شر لهمبرگلی سوریه رابونه محاسبه نکن کوشتنا سوریه بگهجه و روشائیرو مرحلة استقرار إذا لم نحاسب المجرمين الذين ارتكبوا بحق الشعب السوري. دكتور فيني أفهم من كلامك أنه لن يتم دكتور الجوري جوتناتا استيد جهجم كونا آليا هريمي يانجي ناف دولتي كارن فشاري لسر أوبوزيسيون سوريا بكن ونارينا وابو جهرن تتحكم الآن عمليا عسكريا في سوريا؟ أولا لقاء الرياض هو لقاء بری هر تشتی هفدیتنا ریاض هفدیتنا که ساده سوریه ترولا دولت هرمه دوی هفدیتنه ده تنیا او آلین لریاض بجوین سورینه آلین سیاسی سازین جواکا سویل هزین چکدار و کساتین اجتماع پرور جبر وی که اجنیده و کارنامه سورینه نه اجندین هرمی و نافدولتینه وکه من گوت پرانیا وان بلگهو بریاران بریل در خصناوی کنگره درکتنه و تواهی وان بلگیان ببنيك بلغيا هفش سيكون هناك توحيد هذه الوثائق بوثيقة مشتركة. إذا تحدثنا عن الحضور الكردي في هذا داربونا المؤتمر كردا د كونغرا الرياضي ده بارتيا يكتيا ديمقراط حتى انها نهاتية دعوة كرن وباش داربونا انجمانا اجتماعية كردي دبي كونغرا ده تشاوابه المجلس الوطني الكردي كيف سيمثل ضمنها؟ سيكون ضمن الائتلاف أم سيكون كيف سيكون تمثيل الكرد في المجلس الوطني الكردي ممثل ضمن وفد الائتلاف. انجمن اجتماعية كردي خودي نونر دناف شاندات لافدا لجمع دو اندامين دستيا سياسي هنا كود شاندات لافدنا للرياض هروسا كساتين اجتماعي لجمع هنا وكا دكتور عبد الباسط السيدا كوكا كساتي كان اجتماع پرور هاتيه وخواندن جبر في كين نونراتيا كردان هيا دبا كو چند كساتين دنجي ج كردان هبن هاتبن وخواندن لدرباري بارتيا كيتيا ديمقراطيك ده ام داخوازي جو بوزيسيون سوريا دكن كوش بو قوناغا و گوهز لهف دكن و نرينا وان يا هبش هيا حيانها بي دي جبوما بشگريا خوا ج ريجيما بشار الاسد دستينا و ام ندوي باوريدنا كو بي دا بارتيكا بوزيسيونيا و حتى نهاجي نرينا في بارتي لهمبر قوناغا و گوهز نزلاله و چند سازی نافدولتی راپورتن گریدای روشا مافی مروفان درخستبون بینا سازیا لیبورینا نافدولتی لدرباری بن پیکرنه و پارتیه لهمبر پیکاتن گل سوریه و کرد جی دناف دنه جبر وی که او هزا کولجن و پارتیه لوی دفری هیا و واطینا ده کو اف پارتی پوزیسیونه و اموینا بینن پوزیسیون حول انتهاكات هذا الحزب تجاه مكونات الشعب السوري بما فيها المكون الكردي. لذلك كون هذا الحزب يمتلك من القوة في تلك المنطقة لا يعني أنه إلى الآن حزب معارض ولا نعتبره حزب معارض. دكتور برسامني داوي باجاري عفريني انها راستي ايريشن جروبن چکدار کو لسر اپوزيسيون سوريا تين حساب کرن تي هل وستوا درباري فان ايريشان چيا کو باجاري عفريني حتى راديه كي باجارك آرام بو المدينة التي حتى الآن يعني نوعا ما كانت آمنة وهي المنطقة الوحيدة التي لم يتم فيها نزوح أو الوضع في شمال غرب حلب هو وضع معقد. هناك كما تعلم مناطق المحاذية لعفرين روش لباكوري روجافاي حلبي روشة كتب لهذا لبروك تدزاني او هرمين كيلكا عفرينه هرمين ارتشا ازادن ولروجاتي في دفري المارو عزازي وجبليوان هزين داشي هنا ولباشورجي هزين ريجيمي هنا روشا في دفري تبل هذا شرطنا برای کنی پاراستنا گلین کردی و هزین رژیم ارتش آزاد هنه از باور ناکم دور پیش سرعفرینی هیا تشتی کو عمل وی دورت خوازن کو هفریزی دنابرا آلیان لدیجی آلیه کی دن نبه یکو تفهویه و گلاجیه لوی دوری بلاف بکه رژیم بخویا جبر وی کی رژیم جالیه کی هفریزی بداعش ردکه و وی کی جی نشان ده کو کنی پاراستنا گل یه لعفرینه هفریزی بداعش ردکه بو دور پیش کرنا باکوری روجاوی حلبه اف دور دنابرا مارو عزازی دیا هر وصاد نابرا عفرینو روجلات حلبه دیا باب و جرابلوس و جبلیوان جبر وی کی ما پیش نیارک پیش کشکر او جی د جوینا وینا ده کوبری دسپیکرن بچاره سریا سیاسی دوی باوری بی آوا کرن یک جگاوین آوا کرنا باوریه نشنا دورپیچه نشنا دورپیچه لسر دورن دورپیچکری جالی کیجان عالی دبه
و پێدڤیاڤەیەکێ ژی بەکارێکی ناودەوڵەتی هەیە حەلب نیو دۆرپێچ کریە تاخەک لە حمسێ بە تەمامی دۆرپێچ کریە غوتا بە تەمامی دۆرپێچ کریە قەلەمۆن دۆرپێچ کریە ji ber vê yekê divê dorpêç jalê her aliyekî be bêrakirin û divê rê li ber karwanên alîkariyê bêvekirin li gor biryara hejmara 2165 ku derbasî nav wan deveran bibe weke pêngavên avakirina baweriyê da ku bibe bingeha her çareseriyeke siyasî di rojevê de تذهب إلى تلك المناطق كخطوات بناء ثقة تمهيدا لأي حل